هو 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 سڀ شاديون ڪريو پيا گهر هلائن آئون اڃا به وانڍو آهيان سڀ شاديون ڪريو پيا گهر هلائن آئون اڃا به وانڍو آهيان ننڍي نيٽي مولا ڏيار ننڍي نيٽي مولا ڏيار ڪا يا پوڙي ٿوري ڏيار يا پوڙي ڪا ٿوري ڏيار. مرد نه بابا نقصان ٿو ڪري. ڇا آهي؟ سائين هن نڀاڳي منهنجو جائو ڪڪڙ چوري ڪيو آهي. اڙي فيصلو ته آئون اتي ئي ڪري ڇڏيانس ها پر مون سوچيو ته وڏيرو به اسان جي ڳوٺ جو وڏو آهي انهي ڪري اهو مسئلو اوهان ڏانهن کڻي آيو آهيان. هن نڀاڳي کي اهڙي سزا ڏيو جو زندگي ڀر ياد رکي. سٺو ڪيو اوهان سٺو ڪيو. اڙي ڇو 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 ري ها تو ان جو ڪڪڙ ڇو چوري ڪيو؟ بابل سائين ڪڪڙ مون ان جي ڪري چوري ڪيو ته ڪڪڙ منهنجو نقصان ڪيو. اڙي چٽ ڪڪڙ ته بي زبان آهي. ها سائين ها. ڪڪڙ تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ سائين ڏوهه منهنجو اهو ڪيائين ته آئون انڌ ٻاهر رکندو هوس. روز اچو کايو وڃي. پوء؟ پوء هڪڙي ڏينهن سائين آئون به چاچي وئي رهيو هوس. گهر منجهه لڪي مون به ڏٺو ڪڪڙ ٽٽو اچي. ٽٽو اچي؟ ها. پوء اڳيان ڪڪڙ. ڪڪڙ. پٺيان آئون. پٺيان تون. ها. اڳيان ڪڪڙ پٺيان آئون، اڳيان ڪڪڙ پٺيان آئون، اڳيان ڪڪڙ پٺيان آئون. پوء سائين ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ها. پوء هيئن ٿيو جي ڪڪڙ اچي ان ۾ وات وڌو. ٺيڪ آ. پوء وار کڻي. قابو ڪر قابو ڪريوس قابو ڪريوس. لو لو ڪري. وڏو ڪو پئسا قصا به آهي. اڙي پوء پوء اري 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 بچ قابو قابو وي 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 وڏيرا سائين وي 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 قابو ڪريوس قابو ڪريوس. بابا وي ڪون ڪون جھل نه باغي. هتي به ٻڌاء پوء ڇا ٿيو؟ پوء ڇا ٿيو جي مون ڪڍي ڪاتي. اري ڪاتي ڪاتي جھل جھل مون کي ڪاتي پري. ڊڄ نه وڏيرا سائين ڊڄ نه. اڙي بابا توکي ٻڌايان پيو ڪون ٿو مورن. بابل وي بابل وي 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 وي. بابا جلدي ٻڌايس وڏيري ته هيون پاڙي. پوء ڇا ٿيو؟ پوء ڪاتي مون لاٿي ڀت تي. ڀت تي لاء پوء ڀت تي لاء پوء ڇا ٿيو؟ ڪيڏانهن؟ سائين هن پاسي هن پاسي. ها پوء هيئن رکي ته الله. ڇڏ بابا هي اسان جو وڏيرو ٿو قرباني جو ٻڪر ڪونهي ڪوهيس ٿو. قابو ڪريوس اڙي قابو ڪريوس قابو ڪريوس. سائين مون کي ماريو. سائين اهي فيصلو ڪريو. اڄ بابا هن کي اهڙي سزا ڏيو اهڙي سزا ڏيو هن جو اٽو بند ڪري ڇڏيو هن جي کنڊ به بند ڪريو هن جو گيهه به بند ڪري ڇڏيو. بابا سائين اها وري ڪهڙي سزا آهي؟ هن جو هن جي لائٽ به بند ڪري ڇڏيو ۽ هن جو. گئس به بند ڪري ڇڏيوس. اڙي سائين اها ڪهڙي سزا آهي؟ اڙي بابلا هن نڀاڳي جو اهڙو حشر ڪريو، اهڙو حشر ڪريو جهڙو هن ملڪ جو عمران خان ڪيو آهي.